الله الرحمن الرحيم ايس ٽي پي جي وڏي مهرباني جن هتي اسان کي مدعو ڪيو. گذارش اها عامر شيخ صاحب انهن ڳالهين تي روشني وجهي ويو جنهن عنوان هيٺ سيمينار ڪيو ويو آهي جو اصل ڪارڻ ڪير آهن بدامني جا تعليم جا دشمن اصل معاملو اهو ئي آهي جو سڀ ڪجهه ڪرڻ واري اسان جي الحمدلله جيڪي آرمي وارا آفيسر جنرل ويٺا آهن سڀ ڪجهه انهن جي مفاد آهن انهن پنهنجا هتي نائب هڪڙا مقرر ڪيا آهن وڏيرا انهن کي حڪمراني حوالي ڪري اسان جي تعليم جي تباهي ڪئي وڃي ٿي اسان جي معدني وسيلن جي تباهي ڪئي وڃي ٿي ٻين شين جون بربادي ڪيون وڃن ٿيون اصل ذميوار اهي ئي آهن اسان جا جرنيل آهن اهي پنهنجي شهنشاهيت قائم ڪرڻ واسطي وڏيرڙن کي ظالم وڏيرڙن کي حڪمراني حوالي ڪرن ٿا پيا جيڪا سندن شرمناڪ عمل آهي جنهن جي لئه جنهن ۾ بهتريون آڻڻ لاء ايس ٽي پي پاران هڪڙو پروگرام شروع ڪيو ويو آهي جنهن کي ڀليڪار چئون ٿا ۽ ان جي مڪمل ساٿ ڏيڻ جو واعدو ڪيون ٿا پر گذارش اها انهن سڀني شين جا ذميوار اسان پاڻ آهيون اسان جا سرڪاري اسڪول آهن ڪڏهن اسان چيڪ ڪرڻ نه ويا آهيون جو اسان جو ٻار اتي تعليم حاصل ڪري ٿو ڪون ٿو ڪري استاد اچي ٿو ڪون ٿو اچي صحت صحت جي ادارن ۾ ڪي گوريون آهن يا نه آهن پاڙي وارو جيڪڏهن بک مري ٿو ته ڀلي مرڻ ڏيو ڪا پرواهه ڪونهي اسان جي آمدني ڏهه رپيا آهن، اسان جا خرچ 20 رپيا آهن، هر شيء جا ذميوار اسان پاڻ آهيون، جنهن جي لئه توهان اسان کي پهريان پاڻ سان مخلص ٿيڻو پوندو، ان کان پوء پنهنجي پاڙي سان، اوڙي پاڙي سان مخلص ٿيڻو پوندو. اهڙا هاڻي چون ٿا ليڊرشپ جي ڪمي آهي تڏهن اسان جا نوجوان نٿا جاڳن. ڪو شڪ آهي توهان کي ڄام عبدالفتاح جهڙي ليڊر تي ڀلا ڪوئي ڪنهن کي شڪ آهي؟ جيڪڏهن اڄ گڏ نه ٿيندو ته آخر توهان ڪڏهن گڏ ٿيندو؟ مان دعويٰ سان چوان ٿو جو توهان جو جيڪو عذر هيو ليڊرشپ ڪمي وارو اهو هاڻي عذر توهان جو ڪڏهن به ڪونه هلندو. خدارا همت ڪيو، جاڳيو، پنهنجا حق سڃاڻو، پنهنجي حقن جا جيڪي غاصب آهن انهن کي سڃاڻيو، هڪ مشت ٿيو، گڏ ٿيو، پنهنجن جي مالڪي ڪيو، پنهنجي ڌرتي جي مالڪي ڪيو، پنهنجي ڌرتي جي دشمنن کي سڃاڻو، پنهنجي ٻچڙن جي قتل عام ڪندڙن کي سڃاڻو، خدارا هڪ ٿيو، گڏ ٿيو. وڏي مهرباني.